وقت ڪنهن جو به برو هلندو آهي نه آخر اهو ٽري ويندو آهي. وقت برو هلي نه ان جي لاء نه ايندو آهي ته تون پاڻ کي تباهه ۽ برباد ڪر. ٿوري خاموشي اختيار ڪر، ٿوري وقت جو انتظار ڪر، اهو وقت برو توهان کي مضبوط ڪرڻ ايندو آهي. جڏهن توهان مضبوط ٿي ويندا آهيو نه ته پوء اهي سامهون وارا ڏسو نه چهرا توهان کي آرام سان ظاهر ٿيندا آهن. سهڻي طريقي سان ظاهر ٿيندا آهن، جيڪي توهان کي رنگ ڏيکاريندا اهي به توهان کي خبر پوندي. وقت جيڪو برو ايندو آهي نه ته انسان کي سکاڻي ڏيندو آهي. توهان وري ان بري وقت ۾ پاڻ کي اذيتون ڏيندا آهيو، سوچ ۾ هليا ويندا آهيو. سوچ توهان کي خبر آهي ڪيڏو توهان جو نقصان ٿي ڪري. توهان شگر جا مريض ٿي ويندؤ، دل جا اٽيڪ جا مريض ٿي ويندؤ، ڊپريسر جا شڪار ٿي ويندؤ. خدا جو قسم گهر ۾ توهان کي چڙچڙاپن نظر ايندي رڳو. ٻاهر ايندو دوستن سان کلي ڳالهائيندو، گهر وارن سان توهان وڙهي ڳالهائيندو. اهو ڇا جي ڪري؟ ڇو ته اڳلن جي روين جي ڪري، توهان جي بري وقت جي ڪري. برو وقت گذري ويندو آهي، گذري ويندو آهي نه ته توهان کي ايترو مضبوط ڪري ويندو آهي، توهان کي ائين نه، توهان کي ڪجهه ڏئي به ويندو آهي. خوشي جي وقت ۾ ته توهان ڏسو نه ته پنهنجي پاڻ کي به وڃائي ويهي رهندا آهيو. خوشي جي وقت ۾ جيڪي به گيدي ۾ پئسا پيا هوندا نه، اهي به توهان سنگت ۾ ڦٽي ڪندا آهيو، هتي هتي فضول خرچ به ڪندا آهيو. ڏکي وقت ۾ توهان کي خبر پوندي آهي ڇا پئسو هوندو آهي. اڄ آيو آهي ته برداشت ڪر. گذري ويندو. اهو ڇا جي لاء آيو آ ته تون پاڻ کي مضبوط ڪر. ڪنهن جي مٿو ايندو آ؟ جيڪي ٿورا ٽرڙائپ ٽرڙائپ رکڻ وارا هوندا آهن نه ٽرڙائپ انهن جي مٿو ايندو آ. جيڪي سمجهه نه هوندي آ بس پيو هلندو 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 نه هوندس به قرض کڻندو. جڏهن برو وقت ايندس ته پوء ان کي هر شيء جي خبر پوندي. اهو برو وقت توهان کي سکاڻي ڏيندو آ، توهان کي سمجهاڻي ڏيندو آ، توهان کي سڌي لائين تي بيهاريندو آ. توهان ان بري وقت ۾ اچي وڏي وڏي سوچون رکندا آهيو، هن هن کي طعنا ميڻا ڏيندا آهيو. اهي طعنا ميڻا نه ڏيو، اهي اڳلن کي رڪارڊ نه ڏيو. اهي اڳلن کي توهان رڪارڊ ڏيندو نه ته پوء ياد رکو اهي توهان کي ڪنهن محفل ۾ ويهاري ان رڪارڊ جي ذريعي ته توهان کي ذليل ۽ خوار به ڪندا. ٿورو پاڻ کي مضبوط رکو، مضبوط. مضبوط رک ته پنهنجي عزت ڪمائيندين تون. هن هن جي آڏو پاڻ کي ظاهر نه ڪر، وڃاء نه. تون به انسان آن. تون به خيال ۽ خواب رکي ويٺو آن. ڇو؟ جڏهن اڇو وقت، سٺو وقت ايندو آهي نه ته پوء ان وقت ۾ پڇتاء ٿيندو آهي ته ڇو مان پنهنجي بري وقت ۾ هن هن جي آڏو پنهنجا هٿ پوء ٽنگيا جا هن هن جي آڏو مان پنهنجي شڪايتون پوء ڪيا. پوء توکي احساس ٿيندو. سمجهه منهنجا سهڻا مان غلط ڳالهه نٿو ڪيان، ٿورو عمل ڪر. يه دن به گذر جائي گا. مٿي منهن ڪر. تنهنجو تل مهل وقت برو آ، تنهنجي پريشاني ننڍي آ، تنهنجي تڪليف ننڍي آ. رب خالق اڪبر سڄي جهان کان، پوري دنيا کان به وڏو آ. تون پريشاني جي وقت ۾ مٿي آسمان مٿي آسمان کي ڏسندو ڪر. ڏسندو ڪر ته يا الله منهنجي پريشاني ننڍي آ، منهنجي تڪليف ننڍي آ، منهنجا غم ۽ تڪليف جيڪا به مشاڪل آهي، ڀلي ڇو نه توکي وڏي آفت جيڏي مصيبت هجي. رب کي چئو، اهي منهنجي ننڍيون، سڀ کان وڏو تون رب آن، تون ڄاڻين ٿو، مون مان واقف آن، تون 70 مائن کان وڌيڪ پيار ٿو ڪرين، تون مون کي ڪيئن هن موڙ تي ڇڏيندين منهنجا الله؟ مٿي الله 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 ڏي منهن ڪر، مٿي منهن ڪر. پوء هاڻي چئو رب کي، يا رب العالمين! منهنجي ڏس نه تڪليف پريشاني جيڪي به آهن نه منهنجا سڀ اهي ننڍا آهن، تون سڀ کان وڏو آن منهنجا خالق اڪبر، تون اڪبر آن، اڪبر. خدا جو قسم چئي ته ڏس نه ڪهڙو سڪون ٿو ملي. جزاڪ الله خير مع السلام.